اج نا اے پروگرام ساڑے انتہائی قابل عزت، قابل احترام جناب عبداللہ کبیر رزاق صاحب، انہاں نی شادی خانہ آبادی نے سلسلے وچ منعقد کیتا جا رہیا۔ قابل عزت، قابل احترام جناب چوہدری عبدالرشید لوشائی صاحب آف تھارا، اور جناب ہن میں دعوت دیساں جناب انتہائی قابل عزت، قابل احترام، کسائی تعارف تو محتاج نہیں ہن، جناب غلام مجتبیٰ خان آف مری، ایکس گجر۔ جناب انتہائی قابل عزت، قابل احترام مہمان جناب استاد محمد یونس صاحب، جو کہ ساڑی اس بزم وچ موجود ہے، انہاں کی ویلکم، خوش آمدید آخنے جناب۔ انتہائی قابل عزت، قابل احترام جناب چوہدری ریاض آف بڈھار اور جناب چوہدری جفیر آف بڈھار اور جناب اسرار زیدی اور جناب جتنے بھی انہاں نال معزز مہمان آئے، انہاں ساریاں کی ویلکم، خوش آمدید آخنے آں جی۔ شادی خانہ آبادی کے سلسلے چ ساڑے بھائی چوہدری عبدالرزاق صاحب نے صاحبزادے، ساڑے بھتیجے دولہا کبیر رزاق نی شادی خانہ آبادی نے سلسلے چ اساں دوئے بھرا تساں نی خدمت وچ حاضر ہوئے ہاں۔ زیر صدارت چوہدری عبدالرزاق صاحب اور چیف آرگنائزر چوہدری علی اصغر صاحب، چوہدری وزیر صاحب، چوہدری نذیر صاحب، چوہدری صدیق یو کے، چوہدری مختار یو کے، چوہدری اشفاق یو کے، چوہدری ساجد یو کے، چوہدری شفیق یو کے، چوہدری اسرا صاحب۔ تو آ جاویں، کدی ایسا بھی ہووے تو آ جاویں۔ اللہ قسم اس دل کو قرار آندی اے۔ اے ہستی دلاں نصیباں دے پا جاگن۔ اے دل ویرانے دے دوجے واراں۔ خداواں وچ پھٹ گیا ای۔ اے اس کی پھر بار نہ منہ تکنا۔ اے شجر ملت نالوں جیڑا کٹ ہوئے گیا۔ اے انور شرک نہ سمجھنا بہت مشکل۔ اے جیڑا کئیاں دا ناں نوں پٹ ہوئے گیا۔ آئے تھے کم کی لوفر لفنگیاں دا۔ اے خون جگر سی ادب نموداں دا۔ جتھے پارس تے پتھر وچ فرق کوئی نہیں ہے۔ سائیاں سدیاں۔ ہائے سدا بھاگ مولا بادشاہی۔ مہربانی جی ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب، عمران وانی صاحب، برادر شہزاد صاحب۔